بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم أما بعد كليب كان ير وحربا إن أن أدوبو هذا الملمهن بره بلشدة دحيا لي ونين صوماليات وقتل مامي تد مسلمين وموحدين ومتضوعين ووليبا الأركيسين iyago oo sadaqo aruurinayo bil barakeysan ee Ramadaan siinayay dad muslimiin ah oo ku tilmaamay in ay yihiin dad sheedanka caabudo waa ka war dharagsan tihiin Samiha Khalil Umrayn iyo Muslim Mideeye ayuu soo qaatay wuxuuna ninkaasi soo daliilsaday aayad quraan ah oo leeyahay am yahsabuna anna la nasma'u sirrahum wa najwahum بلا ورسولنا لديهم يكتبون ورتو waxaan rabaa marka horeeto in aayada ninka uu daliilsanayo iyo dadka uu sheedaanka inay caabudaan uu ku tilmaamayo horta wax islaamayhiin su'aashaas ayaa jawaab u baahan culimadana wala weydiin kara aayadan waxay ka hadlaysaa Ilaahay subhanahu wa ta'ala wuxuu leeyahay asaga ayaa iska hadlayo leeyahay أم يحسبون الناس أم يحسبون مي أم لين أيان أن لا نسمع سرهم إن أنا مغلين وحا أي سريسان أيان أو هوس أقرسان أيان ونجواهم إي وحا أي كفق أيان مركا وحو سير رعي ولي تدبا وحي ليه دونان أيضا سو نزول بالله ذا عامنا والله فسير كرا سو نزول هكاس إغادي عام هدي الله فسير هتا تدك بلا آدن كا ma ogaan karaan qof kaleeto waxa uu laabtiisa ku jiro ama uu sareysanayo ma ogaan karaa jawaabtu waa maya sheekh marka waa uu dambaabay asaga ayaa sheekh ma dhig kare asaga ayaa dambi ku jiro waxa ilaahay sirta iyo waxa qarsoon ilaahay ayaa shaqo ku leh bila aadan shaqo kuma lahan horta taasi waa uu ku qaldamay mid kale ta aayada booskeedana ma uusan dhigin نبي صلى الله عليه وسلم يقول لي هي نحن نحكم الظواهر والله يتولى السرائر انغا وحان حكمنا ظاهر ككره وحي قفك قلبي جيسا كجرنا إله سبحانه وتعالى أيا شغاك له مركا إنو أساقا يرهدو سرطة آيات كهالي سوء يفقه oo Allah uu dadka kula hadlayo inuu soo daliilsado marka horeeto taas waa qalad culimadana waa la weydiin karaa waxa la yiri kullu maqalin lahu majal ora kastaba meel ayay leedahay heblaayi iyo hebel iyo hebel sheedaankay caabudaan iyo am yahsabuna anna la nasma'u sirrahum horta sheeqo wax shaqo isku leh ma ahan mid hore waa taas mid labaad dadka muslimiinta ah in lagu been abuurto ayada far badan iyo ahadiis ayaa ku soo degay dambi weyn ayaana ka dhalanayo waxaa lagaaga baahan yahay istighfar iyo toobad keen in aad Ilaahay u toobad keento dadkii aad ku xadgudubtay oo muslimiinta ahana aad cafis dalbato tusaale ahaan Samiha Khalil gabadha la leeyahay waan filayaa wuxuu ku dhalatay dalka Kenya oo inta badan dadka Kenya muslimiinta iyo gaalada markii la yiraahdo waxa badan gaalada badan siyaas ay tahay ayay waxay ku tahay gabar muxajabad ah oo Ilaahay taqaano oo habeenna badan u soo jeeday in ay dadka masaakiinta ee muslimiinta caawiso marka qof muslim oo noocaas in lagu been abuurto maxaa ka dhalan kara Ilaahay subhanahu wa ta'ala waxa ayadu uu ku leeyahay إنما يفتري الكذب على الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون بينتا إنما يفتري الكذب وحا بين أبورتو على الذين لا يؤمنون بآيات الله تدك آن الرومينين آيادها إلهي سنة إيو قرآن كدك آن الرومينين أيا بين أبور سمعيو وأولئك كواس أيا هم الكاذبون بن لويالة sidaba qof hadii aad aragto in uu been abuur iyo war aan jirin aan uu sameynayo qofkaas waa been low ilaahay ayaana noo cadeeyay ayada kale ilaahay subhanahu wa ta'ala wuxuu ku leeyahay walladheena yu'dhuna almu'minina walmu'minati bighayri maktasabu kuwa mu'mininta iyo gabdhaha mu'minaatka ah ku dhibayo
بغير ما اكتسبوا وحي سمين فقد احتملوا بهتانا وإثما مبينا وحي حنبارسدين يا ذنبي يا مركا إن عددك المسلمين تأت كل بتو وحي سن أهين إذا نفت هذا ذنبي أي كذا لنا آيات كالإله سبحانه وتعالى وحو كل يهي ومن يكسب خطيئة قفكي قف سمعيا أو إثما أما ذنبي ثم يرمي به بريان مركز كدبنا قف بريكا أو أنا شغا كلهين كتورا إسنا وحو لمي دهي قف ذنبابي إله سبحانه وتعالى وحو لي يهي يا عبادي أدوما ذيو إني حرمت الظلم على نفسي نفتي إذا وحان كحرم يلي ظلمك وجعلته بينكم محرما نحذينا نوحا كد لغي ظلمك حرام فلا تظالموا هايز ظلمنا وحديث القدسي نبي صلى الله عليه وسلم حديث حقو كل يهي إياكم والكذبة وحان إذن كجد لغي أمضي ذيوي بنت فإن الكذب بنت يهدي إلى الفجور وحيدتك كهان نساء أما أي أجيسا فاجر نمو وإن الفجور فاجر نمذنا يهدي قفك وحي جينيسا إلى النار النار انت سيو آيادوت وحان قدر يا إيو أحاديث نبي صلى الله عليه وسلم حجري سباب المسلم فسوق قفك مسلم كأه إن لعايو وفاسق نمو حديث كله النبي صلى الله عليه وسلم كل يهي المسلم من سلم المسلمون من لسانه ويده قفك مسلم كدبت أو حواي قفك مسلمين تا أفكيسا يؤدين كيسا أي كنبت قلان مركو حلقاك باهن يهي وحد آد عدين باكين يا إيو كومنتيغ هاكو سو قرآن إيو وحان أفهمي إن أي تهي إن آد مقع كرادينيس لكن ودن بي آد إيو آد أوين إن قف مسلم أه وولي بيل صون إساق أوجوغو تيسا إنتو كتغي داد مساكين عاوين أيو إن آد تشويش قليسو وآترادوش شيدان كي عابدان مالا وحا أماليي إن آد كحون تهي صدقة ذا أي أرورين أيان دادك مساكين تا أي باهان أي سومالي ذا أه ملك استاكو ديعان أي كامام كجوغو إن وحلا سيو إن آد كحون تهي تشويشنا آد قليسو مدو أكتاس مدل لبات إن آد مقع كرادينيسو ولا لو كليب كان حقصو دوبي وحي آد شاكتاي إن أيسن دينتا رات كل هين عيدا أسود للستي أم يحسبون أن لا نسمع سرهم يموضوع كهل ليسو شدان كعبدان لب موضوع إن أيكليهين إن دتك لقوب بين أبورتو دمبي كدلنا يو أحاديث يو قرآن كريم كأنا وأن كوشة جي لب مد أي كفرن دي قف مل لوبت إن عتهاي أو دي دم بيجاجا آخر عديجا إسلوا ذا تجي سان وحي عت كله شان إيو إن دتك مسلمين تا أولي أنيجا أن آمن سنة هاي إن محسنين يهين مسلمين محسنين أيهين إلهي سبحانه وتعالى وحلي هاي لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ونا جم جاري سان إلا عت كب حسان وح عت جعشين وقتي غودا مال كودا iyo aqli gooda iyo maskaxdooda inta isku geeyeen beebeena dhan sameexa waxa ayadoo tabcaana arkay oo dad masaakiin wax u aruurineyso xamar tageyso hargeysa u soconaa leh qofka noocaas ah shaqadii wanaagsaneed uu waday in aad wuxuuna aheyn aad ku sheegto kulli aakhir ilaahay ayaa kala xisaabtami doono waxa waajib kugu ah ilaahay subhanahu wa ta'ala in aad u laabato دينت إلهينا أعظم كبين أبورنين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.